توتدو صیاده یوزون فرمانروای ذی‌حشم، ائتدی فرمایش: ملول اولما، سنی قایتارمیشام. گؤردو بو صیاد چوخ پریشاندی. دئدی: نگران اولما، نئچه دنه سندن سؤالیم واردی. به به. گل اوتور، الان منه طرز شکاریندن دانیش. هر مهارت کی وار، اون کیف و کمین روشن دانیش. قوی منیم اول سؤزوم قورتارسین، اوندان سن دانیش. تیر و نیزه ایله شکاری ییخماق آساندیر، بلی. بالغ آهونی دیری توتماق چتین ایشدیر، ولی. آشنایم فن صیدین فصل گرم و سردینه. من اؤزوم شکارچی‌یام، یایدا، قیشدا بیلیرم نه جور شکار ائدرلر، بیلیرم نئینرلر. تمام فن و فنونا بلدم من اؤزوم. من اؤزوم شکارچی‌یام. آشنایم فن صیدین فصل گرم و سردینه، اووچولارین مرکب رهوار دیمز دردینه. آخی توسن وحشی قاچاقدا چاتماز آهو گردینه. صاعقه شکلینده آرامین آلیبسان، بیلمه‌یم. هانسی مرکبله قوووب دیلدن سالیبسان، بیلمه‌یم. گرچه باخدیقجا بونون شیرین اداسین گؤرمه‌یم. هر یئری سالمدیر، زخم جان جزاسین گؤرمه‌یم. قوی بونو بیر ده اوخویوم، سن الله، گؤره‌یم بتر شعره قولاق آسیرسینیز، چوخ گؤزل آلیرسینیز، باخ. دئدی: گرچه باخدیقجا بونون شیرین اداسین گؤرمه‌یم، اما هر یئری سالمدیر، زخم جان جزاسین گؤرمه‌یم. نه کمندین ردینی، نه اوخ یاراسین گؤرمه‌یم. بیر توک ایجه دیمه‌ییبدیر صیدووه حتی خراش. سن بو آهونی نه مکر ایله توتوبسان، ائیله فاش. دئنن گؤروم بونو نه جور توتوبسان؟ من باخدیم هر یئرینه، بونون هئچ یاراسی یوخدور. بیر توک ایجه دیمه‌ییبدیر صیدووه حتی خراش. سن بو آهونی نه مکر ایله توتوبسان، ائیله فاش. به، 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 به. قاچدی صیادین اوزوندن رنگی، اسدی پیکری. باشلادی تعریف ائده جریانی، دولدو گؤزلری. عرض ائدیب: ای شیعیانیم با لیاقت سروری، برملا بو سرّی قیللام سؤمه‌سؤم تدبیریمی. ضامن آهویا خاطر عفو ائله تقصیریمی. آقا، من دئیه‌رم، اما اگر ناراحت اولسان، امام رضایا خاطر کی، الان زواری اولوبسان، منی باغیشلارسان. هه، دئدی، دئنن گؤرم. تا ائشیتدیم کاروانوز هاردا اوتراق ائیله‌ییب، گؤردوم اربابون سنه چوخ عزت انفاق ائیله‌ییب. مقدموندن اؤپمه‌یه بو خلقی مشتاق ائیله‌ییب. بی بضاعتلر انیس اولموشدو دیلده ذکرینه. اغنیا وسعی قدر دوشموشدو تحفه فکرینه. باخدیقجا غبطه ائتدیم دولت بیدارووه. یوسف زهرا عجب رونق وئریب بازارووه. ایسته‌دی کؤنلوم دورام من ده گلم دیدارووه. سینه‌ده چیرپیندی قلبیم، قوش کیمی دینجلمه‌دی. ال بوش ایدی بیر زادا، اما گمانیم گلمه‌دی. بوراجان یاخچی آلدینیز. ای بئله زحمت وئرمیشم، قولاق آسیبسینیز گؤزللیکده. فقط باخ، بورادان بو یانا التماس دعا واریمدیر. آقا، ایسته‌دی گؤیلوم دورام من ده گلم دیداریوه. سینه‌ده چیرپیندی قلبیم، قوش کیمی دینجلمه‌دی، ال بوش ایدی. بیر زادا اما گومانیم گلمه‌دی. گؤردوم هره اغنیا، فقیر، مستمند، هره الینده بیر شئی، تحفه گتیریر، بهانه ائله‌ییر سنی گؤرمه‌یه، اما منیم هئچ زادیم یوخ ایدی. نئینه‌دیم به؟ غارت ائتدی، قویمادی غم چاره‌مین بیر ذره‌سین. بو چؤلون سالدیم ایاقدان دشت و کوه و دره‌سین. عاقبت تاپدیم بو آهو ایله نازلی بره‌سین. روبرو اولدوم غریبه صحنه‌ی دلباز ایله. بره آهویا ننه‌سی سوت وئریردی ناز ایله. روبرو اولدوم غریبه صحنه‌ی دلباز ایله. بره آهویا آناسی سوت وئریردی ناز ایله. به، به، به. منظره‌یه باخین. منظره خلق ائیله‌میشدی حضرت جان‌آفرین. چکمه‌ییبدیر مثلینی صورتگران ملک چین. غافل اولموشدوم اؤزومدن، ائتمه‌دیم اصلاً کمین. آقا، بئله مبهوت اولموشدوم، بئله مجذوب اولموشدوم. یادیمدان چیخدی گیزلنم، بو آهو منی گؤرمه‌یه. اما گؤردو بو آهو منی، گؤردو بو آهو منی، راه فراری آچمادی. نییه؟ گویا سوتدن بالاسی دویمامیشدی، قاچمادی. ائله دئییردی: «بالام، لیلا.» های، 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 های. ها، باخ، زمینه فراهم اولا یا، منیم هله مطلبیمه قالا، اصل منظورومه. به، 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 به. گؤردو بو آهو منی، راه فراری آچمادی. آخی گویا سوتدن بالاسی دویمامیشدی، قاچمادی. هه، به، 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 به. آماده‌سیز هامینیز. یئرده ایلشدیم، ولی بحر خیاله غوطه‌ور. ائیله‌دی نفسیم مخاطب، سؤیله‌دی: «ای بی‌خبر.» اؤزو اؤزومله دانیشایدیم، یاخشی فرصتدی، گؤزتله، اولماسین سعیون هدر. بختینی بیر یول فقط انسانه یار ائیلر فلک. هر ایکی آهونی صید ائتمکدن اؤترو نقشه چک. بختینی بیر یول فقط انسانه یار ائیلر فلک. هر ایکی آهونی صید ائتمکدن اؤترو نقشه چک. اؤز اؤزومله دانیشیرام، بیر ایش گؤر دا. بو دا الدن چیخار، قالارسان. وسوسه اولدوم، وسوسه اولدوم، نئجه بو سد راهی سیندیریم. وسوسه اولدوم، نئجه بو سد راهی سیندیریم. خانه‌ی آمالیمین سؤنموش چراغین یاندیریم. بیر اوخ ایله قالدیم آواره، مگر هانسین ووریم؟ بیر اوخ ایله قالدیم آواره، مگر هانسین ووریم؟ چاره آختاردیم، نئجه بو لقمه‌نی آسان اوتوم؟ هانسی نحو ایله بیرین اؤلدورمه‌ییم، سالم توتوم؟ هه، دئییر، فیکیر ائله‌یم، الله، نئینه‌ییم من؟ فیکره گئتدیم، فیکره گئتدیم، هانسی محنت قلب زاره اوخ ساچار. عاطفه بیلدیم منه آچسا در مقصود آچار. فیکره گئتدیم، هانسی محنت قلب زاره اوخ ساچار. عاطفه بیلدیم منه آچسا در مقصود آچار. ماده آهونی دئدیم وورسام بالا قالماز، قاچار. نییه؟ ماده آهونی دئدیم وورسام بالا قالماز، قاچار. آخی سود امردی، احتیاجیندان بئله مستانه‌دیر. یوخسا عالمده محبت رسمینه بیگانه‌دیر. سود امردی، احتیاجیندان بئله مستانه‌دیر. احتیاجی وار ننه‌سینه ناز ائله‌یه. یوخسا عالمده محبت رسمینه بیگانه‌دیر. آیری عالمدیر، آنالیق عشقینی بیلمز بالا. اوخلاسام ایندی آناسین، بو محال ایشدیر قالا. چؤللره ساری قویار یوز، هئچ دؤنوب باخماز دالا. جانینه خاطر وفا دیوارینی پئیدن ییخار. تیزپا حیوانی‌دیر، رم ائیله‌یر، الدن چیخار. ننه‌سین وورسان بو قالمایاجاق. ننه ده اؤله‌جک، بالا دا الیندن چیخاجاق. یئنه ده اولاجاغام آواره. اما تقدیم اولونسون تمام حسینچی آنالاریمیزین روحونا. بی‌سبب عشق حقیقی سالماییب دونیایا های. بی‌سبب عشق حقیقی سالماییب دونیایا های. حق قویوبدور خالص عشقیندن آنا قلبینده پای. هاردا وار آیا آنانین ائتدیگی ایثاره تای؟ قلبینین بندین بالا دردی قیرار، وورماز دوگون. عالمی وئرسن، عوض ائتمز بالانین بیر توکون. بره‌سین وورسان منی، آرامیشه یئتمز ننه. رسمی‌دیر اؤز شیرخوارین لحظه ترک ائتمز ننه. پاره‌ی قلبین یامان گونده قویوب گئتمز ننه. بالاملار. های، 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 های. یامان گونده قویوب گئتمز ننه. آخی ماده آهونی، ماده آهونی بالا هجرینده گر قویسام ملر، هر یئره چکسم بالاسین، اؤز آیاغی ایله گلر. ائله دئیر: «منیم بالام یارا آپار، ای جان، اونا ننه‌سی قوربان، یاندیم آی بالا.» آرا، آرا، آرا. های، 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 های. به، به، به. آغام، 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 آغام. آغام، آغام. هله من گیریزه وارد اولمامیشام، سن بئله آغلاییرسان. التماس دعا وار ایدی، اما سنی زهرا او مریضلری یاددان چیخارتماییم. ماده آهونی بالا هجرینده گر قویسام ملر، هر یئره چکسم بالاسین، اؤز آیاغی ایله گلر. یاندیم آی بالا، یاندیم آی بالا، یاندیم آی بالا، یاندیم آی بالا. آغالار، دئییر، عاقبت بو مطلب ایله چوخ تقلا ائیله‌دیم. بیر اوخو قویدوم کمان اوسته مهیا ائیله‌دیم. تا نظرده توتدوغوم تصمیمی اجرا ائیله‌دیم. سیدیمین فکر عالمینده خیر و شرین یوخلادیم. منصرف اولدوم آناسیندان، بالانی یوخلادیم. دئییر، بیر ده گؤردوم، بالا یانا یانا. آرا، آرا. یا حسین! آه! باشلادیلار. باشلادیلار. دئیه‌رم، والله. یاندیم آی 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 والله. آمما سنی زهرا آغلاسین حالیندا اولانیبدی، قوی بونو اوخویوم، اوندان آغلا. آخ، سئیدیمین فیکری عالمینده خیر و شرین یوخلادیم. منصرف اولدوم آناسیندان، بالانی یوخلادیم. باخ، باخ سنی زهرا، قشنگ نظر وار گؤزون قاباغینا. اوخ دَینده برّه آهو طاقتیمی ائتدی طاق. منه باخ، ایسته‌دی قاچسین، ییخیلدی، یئرده چالدی ال-آیاق. گؤزلری آخدی، نفسدن دوشدو، اسیدی یولا. یانارام، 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 آی بالا. آه! یانارام، آی بالا، آی بالا، آی بالا. یاندیم بالا، یاندیم بالا، یاندیم بالا، یاندیم. اوخ دَینده برّه آهو طاقتیمی ائتدی طاق. ایسته‌دی قاچسین، ییخیلدی، یئرده چالدی ال-آیاق. گؤزلری آخدی، نفسدن دوشدو، اسیدی یولا. آمما، آمما برّه‌دن چوخ-چوخ ننه‌سی قلبیمی قان ائیله‌دی. هه، برّه‌دن چوخ-چوخ ننه‌سی قلبیمی قان ائیله‌دی. گؤردویوم ایشدن منی زار و پشیمان ائیله‌دی. دئییر، گؤردوم او نازلی باخ، او نازلی آهو، او برّه‌نین ننه‌سی دای هئچ ایش گؤره بیلمه‌ییردی. دئییر، بئله اوره‌ییمی یاندیردی. حواسین بورادا اولسون. دئییر، بئله اوره‌ییمی یاندیریردی. نئینیردی؟ گرچه دیلسیز دینمه‌لی‌یدی، آندیریردی اؤز سؤزون. گرچه دیلسیز دینمه‌لی‌یدی، آندیریردی اؤز سؤزون. آغلار برّه‌یه باخدیقجا آز قالدی هلاک ائتسین اؤزون. هه، دؤزمه‌دی آخیر، اوزون دؤندردی، یومدو تئز گؤزون. ناله‌سی گویا اثر ائتدی چؤلون داغ-داشینا. گلدی، گؤردوم برّه آهونو دولاندی باشینا. آی بالا. آه، آه. آی بالا. هامی، هامی، هامی. آی بالا، بالا، بالا. دئییر، علی هر یئردن اوزولدو. دای هئچ ایش گؤره بیلمه‌دی، ناله‌سی گویا اثر ائتدی چؤلون داغ-داشینا. گلدی گؤردوم برّه آهونون دولاندی باشینا. نه دانیشدی سنگدیل صیاد، قالسین سؤز بئله. شاه عباس. عباس آغلادی، دؤندردی گؤز یاشین سئله. ائتدی فرمایش، دور آچ آهونی، تئز آزاد ائله. رحمه گل، رحمه گل، رحمه گل، سالما داخی قید اسارت بوینونا. بوشلا قوی گئتسین، بالا دردی ایله بسدیر بونا. بو اوغلو اؤلن ننه‌دیر. آی ابوذرآباد. آی، آی، آی. هه، باخ، ایندی یئتیشدی. ایندی التماس دعا. آه، یا زهرا. گؤنلوم ایسته‌ییر هامینیغا بیر دفعه دئیه‌سن، یا